السلام عليكم، مرحبا بكم في فيديو جديدة. في الفيديو هذه عندي هنا لو كور تاع لونيفرسيتي دو سيدي بلعباس على l'algorithmique et la complexité. Donc je m'intéresse دركا la partie هذه l'analyse des algorithmes, puisque la partie الأولى c'est تحكي على bon généralité sur l'algorithmique et la récursivité. أنا حبيت نركز في هذا الفيديو على l'analyse des algorithmes. Alors, واش هي l'analyse des algorithmes? Ça consiste à déterminer de façon relativement abstraite, indépendamment d'un langage ou d'une machine, l'efficacité en temps et en espace des algorithmes. واش معناتها هذا الباراغراف؟ معناتها l'analyse des algorithmes c'est des techniques ولا c'est des calculs ولا اللي نحوسوا بهم نعرفوا l'efficacité des algorithmes. ماشي نحوسوا نعرفوا l'efficacité des algorithmes par rapport à une certaine machine ولا par rapport à un certain processeur ولا par rapport à un certain nombre de gigas de RAM ولا par rapport à un langage de programmation spécifique. لا نحوسوا نعرفوا l'efficacité d'un algorithme en général, indépendamment des langages de programmation et des machines utilisées. D'accord. On a deux dimensions, deux facteurs de mesure. On a l'efficacité. On a deux types d'efficacité. On a l'efficacité en temps et l'efficacité en espace. واش معناتها l'efficacité en temps et l'efficacité en espace؟ يعني هكا juste باختصار. l'efficacité en temps يعني la tendance تاع l'algorithme تاعنا en termes de temps. est-ce que راح يدي وقت بزاف ولا لا؟ ومن بعد نشوفوا كيفاش نميزوريو هذا l'efficacité en temps. تسمى نحوسوا نعرفوا لو طون ديكزيكسيون تاع l'algorithme. هذا واش معناتها l'efficacité en temps. l'efficacité en espace نحوسوا نعرفوا l'espace اللي راح يديه هذا الالغوريثم في ليكزيكسيون تاعو. صادير من بعد هذا الالغوريثم كي نترادويزيوه لان سيرتان لونغاج دو بروغراماسيون ولونسيو ليكزيكسيون تاعو، شحال راح يدي من اسباس في لا رام تو سامبلومون. داكور، باسكو ان بروغرام وقتاش يدي ليسباس من لا رام كي تلونسا كي تيكزيكوتا، كي ما يتلونساش ما عنده اوكان اسباس الوي في لا رام. دونك نحوسو نعرفو اسكو l'algorithme تاعنا راهو اوبتيميزي اون تيرم ديسباس ولا نحوسو نعرفو ولا نميزوريو ليسباس اللي يديه هاد الالغوريثم. داكور. واش هو l'intérêt تاع l'analyse des algorithmes؟ l'intérêt c'est d'avoir une mesure de la rapidité indépendamment du programme et de l'ordinateur. donc نحوسو نعرفو la rapidité, la vitesse d'exécution, puisque le temps d'exécution est très important dans l'informatique. D'accord. Un algorithme optimisé par rapport à un algorithme non optimisé, قد تكون la différence بيناتهم des heures ou des minutes. Ou في les grandes entreprises, les minutes ou même les secondes يأثروا في البيزنس. d'accord. un programme long ولا un système qui يكون ثقيل راح يأثر على le rendement تاع l'entreprise. donc على هذيك toujours في لي بروغرام ولا في لي لوجيسيال toujours نحوسو نكتبو دي زالغوريثم افيكاس autant que possible. ما نقدرش نكتبو دي زالغوريثم بارفي، مي او موان toujours كي نكونو نكتبو في لي زالغوريثم لوبتيميزاسيون ولا نمدو امبورطونس لوبتيميزاسيون دي زالغوريثم. اذا مانيش محتاج نديكلاري اون فاريابل ما نديكلاريهاش. اذا نقدر نقص لو نومبر ديتيراسيون في اون بوكل نقص. اكزامبل، اذا نقدر نخدم بدي طابلو ا اون ديمونسيون نخدم بدي طابلو اون ديمونسيون، راه نخدم بالطابلو تاع دو ديمونسيون ولا 3 ديمونسيون باش يدي بزاف ليسباس. هادو كما سي دي زيكزامبل، من بعد نزيدو نشوفو اون ديتاي. prévoir l'intérêt deuxième c'est prévoir le comportement de l'algorithme et surtout son temps d'exécution et sa validité sans l'exécuter sur l'ordinateur. c'est-à-dire l'analyse des algorithmes هذه باش نديروها ما نحتاجوش نيكزيكوتيو لو بروغرام تاعنا ولا الالغوريثم تاعنا،
واش نحتاجو باش نديرو لاناليز دي زالغوريثم؟ نشوفو الالغوريثم تاعنا، نشوفو لو ولا لو بروغرام تاعنا، نشوفوه كيفاه راه مستركتوري، كيفاه راه مورغانيزي، واش فيه اسكو فيه دي كونديسيونيل، دي بوكل، اسكو كاين دي بوكل امبريكي، واش هي لو نومبر ديتيراسيون تاع لي بوكل، واش فيه كوم فاريابل، اسكو فيه دي زونتي، دي ريال، دي طابلو، دي ماتريس. داكور. دونك نحوسو ناناليزيو الالغوريثم تاعنا بلا ما نيكزيكيتيوه. على هذيك او يقول لنا هنايا indépendamment du langage de programmation et de la machine. وش هو l'inconvénient تاع l'analyse des algorithmes? Il reste difficile d'avoir une information exacte sur le comportement de l'algorithme. On cherche surtout une approximation. Bon, هذه bien sûr l'analyse des algorithmes ماهيش science exacte. D'accord. باش نعرفوا exactement en seconde ولا en milliseconde شحال la rapidité d'exécution d'un algorithme, c'est impossible. Déjà, le temps d'exécution هذا راح يختلف من ماشين لماشين. كي تكزيكيتي ان بروغرام في اون ماشين بروسيسور تاعها اي 3 ماشي كيما تكزيكيتيها في اون ماشين بروسيسور تاعها اي 7 ولا كزيون. داكور. كي تكزيكيتي ان بروغرام في اون ماشين عندها 4 8 16 32 جيجا درام ماشي كيما تكزيكيتيها في اون ماشين عندها 1 ولا 2 جيجا درام. سي كلار. دونك حنا واش نحوسو توجور اون ابروكسيماسيون. هذا ما كان تكون عندنا اون ايدي على لا طوندونس تاع لو طون ديكزيكسيون تاع هاد الالغوريثم. بون لا طوندونس سولون لي فاريابل. داكور. باغ اكزومبل نقولو ليفولوسيون دو طون d'exécution تاع tel algorithme est linéaire par rapport à la variable n. واش هي la variable n? Par exemple, le paramètre d'une boucle. Par exemple, là, c'est juste un exemple. Donc نحوسو على هذا le genre d'approximation في le sens هذا. Alors, نجيو le slide هذا. Comment mesurer la complexité temporelle d'un algorithme? En déterminant de façon indépendante du langage et de la machine le nombre d'opérations de base nécessaires pour résoudre le problème en fonction de sa taille. Bon, la réponse à la question est كيفاش mesurer la complexité temporelle d'un algorithme. Bon, كما قلت لكم complexité temporelle ça veut dire temps d'exécution. Donc تقدروا تشوفوها باللي la complexité temporelle هذه تقدروا تشوفوها باللي c'est une fonction. C'est une fonction f. واش عندها كوم بارامتر؟ عندها كوم بارامتر لا تاي دو l'algorithme. يعني نعطيوها اون بارامتر لا تاي دو l'algorithme. ولا فونكسيون هذه واش تعطينا اون سورتي؟ دونك اون اونطري عندها لا تاي دو l'algorithme. اون سورتي واش تعطينا؟ تعطينا لو نومبر دوبيراسيون دو باز nécessaire pour l'exécution تاع هذا l'algorithme ولا pour résoudre le problème. C'est la même chose. D'accord. Par exemple, f de n égale n à la puissance 2. واش نقصدو بها هذه؟ ça veut dire la complexité تاع l'algorithme اللي لا طاي تاعو n هي n au carré. تسمى لازم لنا n au carré opération pour l'exécution تاع هذا l'algorithme. هذا اكزومبل ومازال نزيدو نشوفو دي اكزومبل. دونك حاولوا برك تفهموا لي كونسيبت هادو كي نقولوا كومبلكسيتي تومبورال واش نقصدو بها، كومبلكسيتي سباسيال ولا كومبلكسيتي اون طون اون اسباس واش نقصدو به، واش نقصدو كيف واش معناتها لا ميزور تاع لا كومبلكسيتي. كي تفهموا هادو من بعد لي زيكزامبل يجيكم ساهلين. لا taille d'un problème est la taille de l'espace mémoire nécessaire à sa représentation. نعاود la taille d'un problème est la taille de l'espace mémoire nécessaire à sa représentation. Elle est mesurée en fonction des données du problème. Imaginez عندكم un algorithme fait un tableau de dimension n, un tableau d'entier de dimension n, ou fait par exemple une chaîne de caractères. واش هي لا طاي تاع هذا لو بروبليم ولا لا طاي تاع هذا الالغوريثم؟ بون هنايا كي نقولوا بروبليم نقصدوا به الغوريثم، سي لا ميم شوز.
لا تاي تاع هاد الالغوريثم ولا تاع هاد لو بروبليم اللي كنت نحكي لكم عليه هي ان اونتيي، puisque عندنا ان طابلو دو ان اونتيي، دونك لا تاي تاعو شي ان اونتيي بلوس لا تاي تاع لا شان دو كاركتير اللي حكيت لكم عليها. دونك سي لا سوم، لو طابلو هذاك دونتي راح يشد ان اسباس اون ميموار، ولا شان دو كاركتير راح تشد ان اسباس اون ميموار. لا تاي تاع لو بروبليم تاعنا سي لا تاي تاع لو طابلو بلوس لا تاي تاع لا شان دو كاركتير. سي كلير نورمال. دونك شفاو على لا ديفينيسيون هذه، لا تاي دان بروبليم سي لا تاي دو l'espace nécessaire à sa représentation en mémoire. La taille des données à traiter est exprimée à l'aide d'un entier n. Par exemple, le nombre d'éléments d'un tableau, كما كنت نحكي لكم هذا وين un tableau de n entier, le nombre de bits d'un entier, هذا c'est une façon de mesurer. Le nombre de bits d'un entier, parce que chaque, bon, في les langages de programmation كاين plusieurs types d'entiers. كاين entier صغير، entier كبير، entier moyen، وكل واحد فيهم عنده une taille en mémoire. كاين اللي عنده 2 entiers en mémoire، كاين اللي عنده 4، كاين اللي عنده 8. d'accord. donc حنا نحوسو نعرفو هاد لا taille. l'indice du terme d'une suite، هذا c'est un autre exemple. La complexité est par conséquent mesurée en fonction des données du problème. وهذه c'est logique parce que plus imaginez نحب نتريي عندي ان الغوريثم دو تري يتريي لي ان طابلو، كي تكون لا طاي تاع لو طابلو 10 تسمى نتريي ان طابلو دو 10 اونتيي، ماشي كيما تكون لا طاي تاع لو طابلو 1 مليون. سي كلير باش نتريي لا طابلو ان طابلو تاع 1 مليون اونتيي لازم لي بلوس دو طون، وباش نتريي ان طابلو تاع 10 اونتيي لازم لي وقت قصير. البروسيسور اللي ليه يخدم بصح 1 مليون دونتي بزاف يحتاج بلوس دو طون. سي كلير دونك سي كلير باللي لا كومبلكسيتي تاع ان الغوريثم يحددوها لي دوني ولا لا طاي دي دوني تاعو، لا طاي تاع لو بروبليم ولا تاع الالغوريثم. داكور. دونك هاو يقول لنا هنايا بلوس لو نومبر دوبيراسيون كروا rapidement avec le nombre de données à traiter, plus la complexité de l'algorithme est grande. علاش؟ puisque c'est clair باللي كل ما يكونوا عندنا بزاف لي دوني كل ما يكونوا عندنا بزاف لي زوبيراسيون et bien sûr راح يكون لو طون ديكزيكسيون كبير. داكور. باش نتريي ان طابلو تاع 1 مليون اونتيي لازم لي ندير بزاف دي زوبيراسيون دو كومباريزون، كومباري باينه بلي راح تدي بزاف وقت. داكور. فوالا دونك نحبس هنايا في لا فيديو هذه ديجا بالك راني فت 10 مينوت، درت غير 2 سلايد مي جيسبر تكونوا فهمتوا هاد لي كونسيبت دو باز وما تحقروش هاد لي ديفينيسيون، باسكو علاش من بعد كي تلقاو ان اكزرسيس ولا تقراو ان ليفر ولا في تي دي ولا كي تشوفوا هاد لي تيرم ما يخلعوكمش. كي يقول لكم كومبلكسيتي اون طون ولا كومبلكسيتي اون اسباس على بالكم واش معناتها، كي يقول لكم لا طاي دان بروبليم على بالكم واش هي. داكور. فوالا جيسبر تكونوا فهمتوا. لا بروشين فيديو ان شاء الله.